السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کے فضل و کرم سے میں بھی ٹھیک ہوں اور دعا کرتا ہوں آپ سب دوست ٹھیک ہوں گے۔ My name is Muhammad Akhtar, تساں ݙیہدے پئے وے اختر ولاگ۔ ہاں تے دوستو، اڄ تہاݙے واسطے ٻہوں ہی اہم تے ٻہوں ہی خوشی دی خبر گھن تے آئے ہیں اتھاں کر، جیویں کہ تساں ݙیہدے پئے وے۔ دوستو، مسئلہ اے ہے جو حالات تہاکوں پتہ ہے کݨک دے یا انہیں دے ریٹیں دے ٻہوں ہی اوکھے ہن۔ ٹھیک ہے دوستو، ہݨ جیڑھا کہ داݨہ فصل شروع تھی ڳئے، کٹیجݨ بلکہ ڳہیجݨ وی۔ ٹھیک ہے دوستو، تساں ہمت کر تے، ہمت کر تے، ایویں محنت کوشش کر تے ہݨ جتنا وی تھی سڳے داݨے جلدی جلدی گھن گھنسو۔ تہاکوں پتہ ہے جیں ویلے اے داݨے چلے ڳئے نا اݙے آلے کنے، ولا تے انہیں دا اپݨا ریٹ ہوندے تے اپݨے ہوندن ماحول۔ تے غریب واسطے ٻہوں ہی وݙا مشکل بݨ ویسی ول۔ تے جیویں کہ آہدن نا ولا ہئی یار تیکوں سٹکݨ پیر دی دعا۔ تے بھراوو، ڳالھ ایویں وے پچھے تہاکوں وی ہیوے سٹکݨ پیر دی دعا۔ لہذا تہاکوں ڄل تے ݙکھویندے ہیں۔ تھریشر اتھاں لڳی کھڑی ہے جو کیویں جیندے جاڳدی اوندے اچ کݨک سٹیندن، اوں توں بعد بھوں انج تے داݨے انج۔ ٹھیک ہے، ݙیکھدے پئے وے دوستو، اے ٻاہر ڳہیندی پئی وے، اوں توں بعد داݨے آندے پئے نی ݙے کر، اے ٻیٹھے کفی۔ ݙیکھدے پئے وے دوستو، شور ہے کافی، پتہ نہیں تہاکوں میری سمجھ آندی پئی ہے یا کائنا۔ ݙیہدے پئے وے ماحول بݨائی کھڑن۔ اے یکا بھوں پور تے ویندا پئے۔ اے ٻیٹھی وے کفی صاحب۔ اے وت نکلدے پن وے داݨے۔ پروں لڳا کھڑے ٹریکٹر، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ہاں تو ڳئے وے کھڑن چھوٹے چھوٹے ٻال، ݙیہدے پئے وے۔ عنایا بی بی، نماز پڑھ تے آندی پئی؟ ہیں؟ ہیں بو؟ نماز ہݨ پڑھی؟ روزہ ہے؟ روزہ کتھاں رکھی؟ کتھاں رکھی؟ کتھاں؟ اُرے گھر رکھی؟ جالے وچ، جیب وچ؟ جیب وچ رکھی روزہ؟ اچھا، کتنا روزہ ہے اڄ؟ اڄ؟ پہلے روزہ رکھی؟ ہیں؟ ہیں؟ کل روزہ رکھی؟ ہیں؟ کھلدی کیوں پئی؟ ݙس۔ روزہ رکھی؟ ابھی آ، توں روزہ رکھی؟ کہہ۔ ٹھیک، ٹھیک۔ توں روزہ رکھی ہے یانو؟ ہاں۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ بس ابو، بس، بس، بس۔ ݙیہدے پئے وے دوستو، چھوٹے چھوٹے ٻال ہن، اے وی روزے رکھیندے پئے وے۔ ݙیہدے پئے وے دوستو۔ ٹھیک ہے، انشاءاللہ ٻاہر ڄل تے ولا بٹن لیندے۔ اے اساں پہنچے ہیں ایک قبائلی علاقے وچ، تے اتھاں ویڈیو بݨاوݨ تقریباً پہلی دفعہ آیا ہے۔ ٹھیک ہے دوستو، بقایا اتھوں دا تہاکوں ماحول چیک کرویندے پئے سے، ݙیہدے پئے وے کݨکی شݨکی جیڑھا کٹیاں پئن، جیویں کہ تہاکوں نظر آندی پئی ہوسی ہے۔ ماشاءاللہ، ٻہوں ہی پیارا ماحول ہے اتھوں دا۔ تے امب وی امبلیاں چاتی پئن، اے تہاکوں جیویں کہ نظر آندیاں پیاں ہوسن۔ ݙیہدے پئے ہو دوستو، اے بلکہ جناب ہݨی کوں زوم کر تے ݙکھویندے ہیں۔ ݙیہدے پئے ہو دوستو، ساݙے علاقے وچ تے ایہے جتنا چاتی پئن، مزید اوہ ودھسن اے۔ اے ݙیہدے پئے وے سرسبز اتھوں دا ماحول، وی آئی پی ہے، اے وی باغ ہے۔ ٻوٹے کجھ پروں وی تہاکوں نظر آندے پئے ہوسن۔ تے اے دیوار ترٹی پئی ہے، ݙیہدے پئے وے دوستو۔ اے وت کھڑیاں کھجاں، ایݙو والا رہندے پئن وصل، اے وی امبیں دے ٻوٹے کھڑن۔ تے تہاݙا بھرا اڄ آیا ودا ہے ہیں سائیڈ دو۔ ٻیا سڄݨو ٹھیک ہے وے، طبیعت شبیعت ٹھیک ہے تہاݙی؟ تے اے وی پودا تہاکوں ݙکھواؤں، ماشاءاللہ کتنا خوبصورت ہے، ݙیہدے پئے وے۔ اے پتر ایندے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اینکوں میں سݙیندن ہنجیر۔ ٹھیک ہے دوستو، اے وے ہنجیر دا درخت۔ تے ساݙے علاقے زیادہ تر جیڑھا کہ اپݨا زمینیں دے واسطے آہل شاہل، جیکوں اساں گوبر وی آکھ سڳدوں، ٹھیک ہے دوستو، او سٹیندن انہیں زمینیں دے وچ، تے ایندے نال آہدن جو پیداوار ودھدی ہے۔ ݙیہدے پئے وے دوستو، اے تہاکوں نظر آندیاں پیاں ہوسن، اے گوبر ہے یکی ڳویں منجھیں دی۔ اے ایویں سمجھ گھاہ دے وچ چھٹ ݙیسن۔ ݙیہدے پئے وے دوستو، اے اتھوں دا ماحول ہی ہے وی آئی پی، ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ جیویں کہ تہاکوں نظر آ ڳئی ہوسی۔ تے ہݨ آندی پئی ہے ساݙی کال، ٹھیک ہے دوستو، کال سݨ گھنوں، انشاءاللہ ولا ملدے ہیں۔ آیا پیا اے کمنٹ بھئی تساں یار اپݨے علاقے وچ کیڑھی چیز تے زیادہ تر ٻہݨ پسند کریندو؟ تے اڄ او دوستیں کوں میں چیز ݙکھاوݨا چاہنداں، ٹھیک ہے دوستو۔ اے ہی وے ساݙا اپݨا کھٹڑا جیکوں آہدن، تہاکوں نظر آندا پیا ہوسی، ݙیہدے پئے وے۔ تے زیادہ تر ساݙا دل آہدے اتھاں ٻہݨ تے، ٹھیک ہے۔ لیکن تہاکوں ہک ٻیا وی طریقہ ݙکھلیندے پئے ہیں، توجہ نال ݙیکھݨے تساں، ٹھیک ہے دوستو، مذاق نہیں کرݨی۔ او نہ ہووے تاں آکھو یار اساں اتنا ڳالھے بھولے سئیں یا ساکوں پتہ کائنی۔ ماشاءاللہ ہر بندے کوں پتہ ہوسی، ڈھیر بندے اینجھے وی ہن جیکوں پتہ کائنی ہوندا۔ ٹھیک ہے دوستو، اتھاں تساں آرام نال ہیں طریقے وی اپݨا ڳالھ بات کہیں نال کر سڳدو، جیویں کہ میں اپݨے بھراویں نال ٻٹاں لیندا پیاں۔ ٹھیک ہے دوستو، ہیں طریقے نال وی ٻٹ گپ لا سڳدو تساں، ٻہہ سڳدو، سم سڳدو۔ زیادہ تر اوہ سراݨا ہوندے، اساں آئے ٻنے دے کھٹڑے تے ٻیٹھے ہیں۔ تے اتھوں دا تہاکوں ماحول چیک کرویندے پئے سے، ماشاءاللہ ٻہوں ہی پیارا تے خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے وے دوستو، سرسبز بالکل بہترین ماحول ہے۔ تے اے کھڑے اپݨا نلکا، پچھوں ولا اے درخت تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے دکان والا اپݨا اتھاں لڳی پئی ہے چکی، چکی پیٹر رکھیا ہویا ہے، جیڑھا کہ تہاکوں تالا نظر آندا پیا ہوسی، کیوں داݨے ڳئن ہر بندے دے ختم تھی۔ سݨے وے دوستو، ہیں ڳالھوں اتھاں آ تے ٻیٹھے ہیں، تہاکوں انجوائے کرویندے پئے سے۔ اے ہے نال کسی، ݙیہدے پئے وے، تے ایݙوں پروں نظر آندی پئی ہوسی تہاکوں، ہیں جا کنے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ چلو دوستیں بھراویں کوں اے وی پتہ لڳ ڳیا بھئی کیویں کھٹڑے تے ٻہیندے یا سمیندے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ولا ملدے ہیں۔